بەرنامەی سەربازی ونی ئەمجارە چیرۆکی خۆبەخشی و ماندووبوونی کارمەند و پزیشکانی بەشی منداڵە ناکامەکان دەگێڕێتەوە. ئەو ستافە خۆبەخشانە لە پاڵ ئەرکە پیرۆزەکەیان خزمەتێکی گەورە پێشکەش دەکەن کە ئەوان هەمیشە ژیانێکی نوێ دەبەخشنە منداڵان. ئێرە بەشی منداڵە ناکامەکانە لە نەخۆشخانەی لەدایکبوونی دهۆک. دوای ئەو ماوە زۆرە لە چاوەڕوانی و خزمەت لەلایەن ئەو کارمەند و پزیشکانە، تروسکایی چاوەکانی ئەو کۆرپانە بە هۆی ماندووبوون و زەحمەتی زۆری ئەو ستافانەوە بە دونیا گەش دەبێتەوە. بەشی فرنیکێ بەشێکی جودایە داخلی نەخۆشخانە هیڤیە هەموو نەساخی نائێنە ڤێرێ بەس ئەون ئەڤت 28 ڕۆژا کێمتر زۆربەی ئەو نەخۆشی ئەون ئەڤت کێشە زارۆکیا کێم بیتن یان تووشی تەنگە نەفەسەکی بیتن یان ئەو نەخۆش بن ئەڤت پێدڤی چارەسەرێکا جودا. بەشێ فرنیکێ پێک تێتن هەشت حاضینە ئان بژنێ incubator دو کادرێ لێرێ دەوامت کەن کادرێ وەسەتی ئەم بژنێ staff و کادرێ دختۆرا. لێرە چاودێری دەکرێن و چارەسەریان پێ دەدەن تا لە ژیان بمێن و دڵە ناسک و بچکۆکەیان لە لێدان نەکەوێت. هەر نەخۆشێک داخلی بەشی فرنیکی نابیتن، زۆربەی ئەو نەخۆشە ئەون ئەبێت نڤاندی ئانش تەواری تێن، ئانش نەخۆشخانە زارۆک و ئافرەت بوونێ تێن، ئانژی ئەو نەخۆشێ داخلی وەحدا بیتن. یان کو ئەم شێن بێژین هەر نەخۆشێکێ داخلی بەشێ فرنیکێت بیتن، مە مەعلوماتت کاملی لەسەر هەین کا دێ چ نەخۆشی هێتن بۆچی چونکی ئەف جۆرە نەخۆشا پێدڤی سەرەدەریەکا جدایە ڤێت تو حازریا خو بۆ هەر نەخۆشەکی بکەی بۆ نمونە ڤێت تو ئۆکسجینت بەردەست بیتن حاضینە یا حازر کری بیتن یا پاقژ کری بیتن ستاف یا ئاگەهدار بیتن بۆ ئەو کێسێ دێ هێتن چێت بیت پێدڤی هندەک کارت emergency بیتن. هەکەر ستاف زیب زیڤێ ڕانەگەهیتن چێ بیت حالەتا نەخۆشی بەرەف نەباش بۆنێ بچیتن. ڕاستی ستاف جزئێکی ڕئیسیە بۆ ڕێڤەبرنا نەخۆشیێن مە و وەکو هەوە ئاگەهدار کومە ستافەکێ زێدەیە هەی خوبەخش کارت کەتن و هەگەر ئەو نەبن چێبیت گەلەک مشکلە و گەلەک عەرقەلە ئەبکەڤنە کارێ مە. بۆ نموونە دبێژین چێبیت مە دختۆر هەبیتن و مە نوژدارێ پلەبەند و نوژدارێ تایبەتمەند هەبیتن لێ هەگەر ستافەکێ ڕاهێنانکری تە نەبیتن ئەو کارێ تو دکەی دێ کێماسی گەلەک ناف پەیدا بێ. ئەو کارمەند و پزیشکانە خۆنەویستانە ئەرکێکی زەحمەت ئەنجام دەدەن. ئیدی لێرە. ئەو ئازارانە کپ دەکرێنەوە و ئەو کۆرپانە ڕزگار دەکەن و دەخرێنە ئامێز و باوەشی گەرمی دایکەکانەوە. هەر کارێکی تو دکەی تو پێدوی تیمەکی ئەم چێدبیت 50 سادێ ئشکارێ بەشێ فرنیکێ بکەین لێ دەورێ مازن و یە گرنگ ستافە هەکەتە ستافێکێ یە مرەتەب یە ڕاهێنانکری یە زیرەک نەبیتن ئەو کارێ تو دکەی دگەلەک کێماسی کەڤنێ ف دەورێ کارێ وەسەتی ئان ژی ئەم بێژنێ ستافی ئان nurse ا ڕۆلەکێ مازن هەیە بۆ ڕێڤەبرنا نەخۆشیێن بەشێ فرنیگێ. ئەو ستافە ئامانجێکی باڵایان هەیە کە ڕزگارکردنی ئەو دایک و کۆرپانەیە، ئەوەش کارێکە ڕۆژ و شەو نازانێ. پەنجەکانی ئەوان موعجیزە دروست دەکەن، چونکە ئەو خزمەتە لەناکاو و کتوپڕە و کات و سات نازانێ. هەر ستافێکی جهێکی کار کرد ئەکید زەحمەتەکا مازن و چ بیت مەسرەفێک ژی لێ هات بیتە کرن حەتا بگەهیتە ڕادەکی کو شۆلێ خو بشێوەکی دروست بکەتن. زاروک ستافێ مە لڤێرێ چ دبیت نزیکێ 10 حەتا 15 خۆل یێت بو هاتینە دانان. بوێ تا بگیشێتن ئەرکێ خو بدرستاهی بینتە سەر. مان یان نەمانا ستافی دێ کارەکێ مازن و دێ خەلەلەکا مازن بۆ مە هێلتە بەشیدا. بۆ نمونە هەگەر ستافەک دبێژین ظروفەک بۆ چێ بۆ یان هێلا مەتەلەن ئان چۆ جهەکێ دی جهێ ویت مینتە ڤالا بۆچی چونکی ئەو ستافێ تە تەدریب دای تو نەشێ هەمی گاڤا وی ستافی دەست خۆ ڤە بینی و وی ستافی بینیە لە هەمی جها بۆ نمونە هندەک ستاف مەی هەی چ بیتن بەشێ فرنێکێ کار کر بیتن لێ نەشێتن ال غێر بەشێ دی کار بکەتن ئەو ئەو شۆلێ ال ڤێرێ تێتە کرن ال هەمی جهاناک ئتە کرن ئانکو ئەم شێن بێژین ئەو ئەو کار و ئەو ئەرکێ هەر ستافەکێ هەی ال ڤێرێ یێ جیاوازە ال هەر بەشەکێ دی. پەرستارا زانکوی مە بەشێ NICU کار دکەم NICU ئانکو Neonatal Intensive Care Unit کوردی ئەم بێژینێ بەشێ فرنیکێ ئانکو خود دەچ ڤی بەشی ئەو زاروکێت نیبووی و ئەو زاروکێ زیبووی تێنە ئەم ڤێرێ وەرگرین ڤی بەشی بەشێ مە 28 پەرستارا پێک تێت پەرستارێت مە هەمی professional ن هەمی ئەو نەوێت مەشق کرینە سەر ئامیرێن تایبەت مە ئامیرێن تایبەتێ تەیڤێرێ ji bo çavdêriya zaroka ew zarokê dikêşêt wa bin kîloyekê daya kîloyê heta du kîlo nîvin û her wesa ew zarokê nîbûy ew ê henasawa neya baş û henasawa arîşe hey em vêrê danîne ser wan amîrên harîkariya henasawa dikin û her wesa Me pênc nûjdarê taybetmendê teyl vêrê vî beşî û her wesa nûjdarên dêrînên zarokan. Ev 20 sal ez wek perestar ez li beşê Vernîkê ez dewamê dikem û her xizmeteka em şîn dibû ew biçîkê nîbûyî yê nika ji day bûyî dikeyn. Wekî mesela gelek cara halet dihên mesela em ê nikê derîne an vêrêne wez'ê biçîkê neyê baş e an weznê biçîkê yê kêm e nokek Mesela ev biçîkê kîloyek û 500 bîtin ev çavdêriyeka baş pê divêtin. بەڕاستی لێرە زۆر ماندوو دەبن ستافەکان هەر هەموویان بە نەخۆشەکانەوە بە تایبەت کە کاتێک نەخۆشێک بێت تەمەنی بۆ نمونە 28 ئەسبوعە یعنی 28 week ە کەسێکی گەورە زۆر زەحمەتە تۆ بتوانی کانیولەی بۆ دروست کەی یان نەخۆشێکی گەورە زۆر نەخۆشەکە تو چارەسەری بکەی اینجا زۆر دێت بۆ نمونە 500 غرامە یان یەک کیلۆیە بتانی شیری پێ بدەیت و داین لەسەر ئۆکسجین و و زۆر جاریش بۆ ماوەی دوو مانگ سێ مانگ لێرە دەمێنێتەوە چاوت لێ بێ بۆ ئەوەی نەخۆش نەکەوێت نەخۆشیەکەی چارەسەر بکەی و complication ی بۆ دروست نەبێ و ئەو تا لێرە گەورە دەبێت و بۆی بەس بە. تەندروستیەکی باشەوە بینیتەوە ماڵەوە بەڕاستی زۆر پێوە دەوەستن. ئەڤە چەند ساڵە ez li vê re dewam dikim 25 sal e. Em şîrî deynê bi sê rêka. Êk ji wana rêka devî ya oralî, êk ji wana NG, êk ji wana OGT. Yani orogastric tube. Bi sondey muteqetea û sonde thabit û bi devî. Heger biçekî baş bîtin em şên deykê bînin yanî deyne ber sîngê deykê jî em muraqibê bikeyn heta deyk şîrî bide tê. Ev e nisbetî û her sê saeta carekê em şîrî deyne biçekî. Hindek haletê teng bine çar saeta jî carekê em ê deynê. لێرە پاکترین ڕۆح دێنە دونیا. ئەو ڕۆحە بێنازە لەلایەن کەسانێکی ماندوونەناس لە ئامێز دەگیرێن. ئەو ئامێزە ئەگەرچی وەک باوەشی دایک تێریان ناکات، بەڵام دەبنە ڕزگارکەریان لە کاتی هاتنە دونیا. ئەو مرۆڤانەش ستافێکی پزیشکی شاری دهۆکن کە خۆبەخشانە ئێش و ئازاری ئەو منداڵانە ساڕێژ دەکەن. بەشێ فرنیکێ بەشەکی جیاوازەش هەمی بەشە دی چونکی ئەو نەخۆشیەن تێنە ڤی بەشی پێدڤی سەرەدەرەیەکا جدانە بۆ نمونە زارۆک دێ بەری وەختی بێتن کێشاوی چل بیت گەلەکا کێم بیت کیلۆیەک کیلۆ نیو دو کیلۆ حتا هەندێک شوا ش کیلۆیەکی کێمترن یعنی 750 غرام 700 غرام حتا 700 غرام ژی زارۆکی هەیە. ئەو zarokê bi vî temenî gelek ew ew karet zarokê dirust diketin ew neşêr biketin. Bo nimûne henasa wî îhtîmale ya dirist nebîtin pêdivî oksîjînê bîtin. Ji oksîjînê bêpetir hindek amîre meyt heyn harîkariya zarokê diketin ku bêhna xwe bi dirist birêve bedin. Xaleka dî zarokê di beşê firnîkê xarnû û şîrê wan a Neşitin diristahî şîrê xwe guncîtin wekî em zanîn ku zarok heta negehte jiyê 32 heftiya û wê vetir neşêt şîrî diristahî em neşên em dijîn neşên îhtîmalê bidete ser xwe bo xwarina şîrî. ئەوانە ئومێدی ئەو دایکانە دەگەڕێننەوە کە بە درێژایی چەندین مانگ لە سکپڕی لە ئازار هەڵیانگرتوون. ئەو منداڵانە دنیایەکی هەستیار و ناسک باوەشی پێدا کردوون. پێویستیان بە چاودێری چڕە، ئەو چاودێریەش لەلایەن کۆمەڵێک ستافی پزیشکی خۆبەخش ئەنجام دەدرێت، لێرە ئەو خزمەتە دەبێتە دوا چانس بۆ چارەسەر و هاتنە دونیا و بەردەوامیدان بە ژیانیان. Rastî jî ew dixtor û perestarê li beşê xwe de çi kar dikin ev e li nexweşxana zarokbûnê û nexweşxana hêviya zaroka karekê yekcar zor û zor yê metirsî jî li gel kesekî taze ji dayik bûye ku hemî endamê wî wek pêwîst negehiştîne û ji ber hindê jî pêwîstî bi wî beşî ye. Ji ber hindê jî karê ew dikin karekê yekcar giring e û girêdayî riha kesekî ye ku ew kese tişêt misaxlem ji wê rê derkevît û jiyaneka bextewer hebît û tişêt nexweş û bi hengavtin derkevîtin û pekkeftî bît heta hetayê û tişêt jî li wê rê jiyana xwe ji dest bidet. Ji ber hindê jî ew karê ew encam diden karekê yekcar pîroz e û ez wê bawerê me jî heta niho ew karê wan kirî li van her du nexweşxana bûye cihê serferaziya me hemiya ku şiyayne rêja mirinê di salekê de 25 sedê kêm kene. Li vêrê stafê vêrê çi dixtor bin çi xasetan mumerîda gelek ew dî dibin, mandî dibin. Mandîbûna sebeb çi ye? Meselen li vê wehdê bizzat deyk neye mewcûd e. Mucerred biçîkê bi tune ye û yê daxil kiriye. Mumerîda re bite bi dewrê deykê û bi dewrê mumerîda jî. Çiş mesaîlê ilmî bin û xeyr ilmî. Mesela yê xeyr ilmî ji paqijkirinê, ji tertîbê, ji tebdîla cihî, ji tebdîla ew dîtwa, şîşnewana, paqijkirinawa û ji gel mesaîlê dî yê ilmî mesela kanîle dananê, muxeziyê wan a, dermanê tu muraqebe, wed'ê çawa ye. Gelek cayî biçîkekî ve tewzea mesela dixûl gelek in mumerîda Ededê wan tens bijinê nizbe navbeyna rişî û navbeyna ededê mumerîda û digel nexweşî kêm e. Yani îhtîmal her mumerîdayekê pênc nexweş hebin neca neca heftê tey. Yanî tesewir ke mumariza ki şûnê heft biçîka biketin van şûnê me gotîn ji paqijkirinê bigire heta sîlanê û kanîlê û mixezî û dermanî û şîrî û sonde şîre sondeyê re heye û wekî dî jî nexerbatat heke ê kişo xerbat îhtîmale hemî nesaxe dî berdin bên bîne pûyî ve pêk ve în'aş bikin. Ev hemî şûnekî ew di vexteke mezin de de ser pişta we. Karê me li vêre em tên Karê me ew e ku ser çavdêriya van zaroka bikin, ew ê berî wextê xwe ji dak bin yan jî ev ê bin temenê wan ji bin 29 roja de. Em teyne dama xwe li vêrê. Karê me ew e em teyn ewilî ka cihê di wana bedil dikin, teqîm dikin, paqij dikin, dermana deynê, kanûle, ênciya, bûşîrî, çavdana me hemî ew e em ku jiyana wana ya paqij bît û ya saxlem bîtin. Li vêrê her stafê me hemî harîkar e digel diktorê me em hemî pêk ve çavê xwe deyne van zaroka da ku jiyana we ya berdewam bîtin. Tiştê nexweş bo doktorê jî û bo stafî bo her kesekê bîtin. Tu zehmeteka mezin û tu jiyekî digel nexweşî bey. Bo nimûne me hindek nexweş hene çêbît nêzîkê heyvekê tu yê man spêde û êvarê û xwarin û vexwarin û pişiknîn û nesaxiyê tengav boy û yê baş boy. Bo me geleka nexweş e heger em em dumahîkê bînîn em nesaxî ji dest deyn. An ew zehmeta te te pê ve birî dumahîkê ekîd Tişt qeda û qeder e. Bes tiştê xweş bo doxtorî ew e heku girnijînekê têxte ser ser dev û lêvet dêk û bava. Xwebexşa rolekê mezin û yê giringê hey. Heger xwebexş digel me nebin îşê me birêve naçêt. ئەو منداڵە چاوگەشانە لە چاوەڕوانی نەمانی ئەو ئازار و نەخۆشیەن کە لاشەیانی داپۆشیوە. مە زۆر نەخۆشیێت هەین ال بەشی فرنیکێ. لێ زۆربەی نەخۆشیێت مە ئەون ئەبت تووشی تەنگە نەفەست بن ئەو ژی ئەگەرێ سەرەکی چ دشتە زۆربەی وانا پێش وەختت هاتین لەوان بژنێ بەشێ فرنێکێ کو ئەو زارۆکن ئەبێت 37 هەفتی تمام نەکرین ئەو نەخۆشن 37 تمام نەکرین ڕێئەتوانا بچیکن پێدڤی ئۆکسجینی نە چونکی نەشێت وەک زارۆکێکی عادی بێنە خۆ بین بەدەن. فی حالت زارۆک اش دیف گەل زارۆکێکی فەرقە دیف نەخۆشیاوی بۆ نمونە هەکەر زارۆک نەشێت یەکجار بێنە خۆ بەدەن مە ئامیرەکی هەیە ئەم بژنێ ڤێنتێلێتەر کو چەند ڕۆژەکە ئەم زارۆکی داینە سەر اد بەڕە بەڕە ئەم محاولە دکەین هەکەر زارۆک ئەب خۆ بشێت هەناسە خۆ بین بەدەن مە تەحویلێ جیهازێکی دێ هەیە ئانکو ئەم شێن بێژین step by step ە جیهازی دێ ئەم بێژنێ high flow nasal cannula کو چ بیت ئەف ئامیرە ال زۆربەی نەخۆشخانەت مە ال چ بیت کوردستانێ ژی ئۆر عێراقێ نەبن هەکەر زارۆک شیا سەرەدەریەت گەل تەنگە نەفەسە خۆ بکەتن ئەم تەحویلێ ئۆکسجینە عادی دکەین اد بەڕا ئەم پیچ پیچە محاولە کەین ئۆکسجینێ کێم کەین سەحکەینێ کانێ زارۆک شێت شیر خواردانێ دگەل بێهنا خۆ پینتو بەدن هەکەر یە باش بیدن پیچ پیچە هەم کێکە حەتا زارۆک ئەحتیمالێت ئەسەر نەفسە خۆ. ئەو گەنج و لاوە خوێن گەرم و خۆبەخشانە بە ئیرادەیەکی بەهێز دەست و بازوویان هەڵکردووە خزمەت بەو منداڵانە دەکەن کە ژیانیان لە مەترسیدایە. تشتێ گرنگ بەشێ مە ئەو پشکنین بۆ زارۆکی تێنە کردن ئەوەلەن یا بزەحمەتە حتا زارۆکێکی بی بی عەمری و بی کێشەی توخینێشێ سەحب کەی یا دوێ زارۆک چێ بیت ڕۆژانە و چێ بیت هەت ڕۆژێ دا پتر جارێکی ئان دوا پێدی ڤان پشیکنێ نابێتن هەکەر ستافێکی ئەم بژنێ trainer ئان ستافێکی شارەزا نەبیتن گەلەک ئاریشە بۆ مەش شکێشانە خینێ چێبن بۆ پشکنینا چێبن ف تا ڕادەکی نەبەس بەشێمە هەکەر نەساخ گەلەک جارا ئەم بژنێش تەواری ئانش ئستیشاریە چ بیت هن شیان نەبن خینێش نەخۆشی بکێشن مەجبور بن نەساخی تەحویلێ مەتکەنە بەشێ فرنیکێ و لڤێرێ خین تێتە سەحب کردن و فرەت کەنە مختبەرێ. ئەز تێمە ڤێرە چاودێرییا ڤان نساخات کەم نساخت مە ژی بارە پترێ ئەون یەت ژ بن 37 ئسبوعیە دانە بارە پتر ئەون یەت بەری وەختێ خوش دایت بن وەزنێ وانێ کێمە گەلەکە نەفەسەوان نایە باشە. Em li vêrê çavdêriya wan dikeyn, oksîjînî deynê, îlacî deynê. Ya ya şemiya muhimtir li vêrê paqijî ye. Em têne vêre çavdêriya zaroka dikeyn. Em digel dêkê wana harîkariya wa dikeyn. Digel nojdara harîkarîn. Hedefa me ew e em çavdêriya zarokê bikin. Ka çi pêwîst e ser milê me em bo wî bikin. Ew wekî dêkekê rehmê pê bibeyn. Her karekê mirov biketin divêtin wijdana xwe mirtah ketin. Bi şêweyekê baş çareseriya wî bikin. Digel doktorê me harîkar bîn. Karê min virê eve ye, wextê nexweş tête virê em nexweşî werdigirîn, em sehkênê ka nexweş pêdivî çi ye. Çi fehsê ye em bo çê dikeyn, ka pêdivî çi îlacî ye em îlacî tertîb bikin û îlacê me li vêrê em kompîterî çê dikeyn û herwesa gelek karî dî em li vêrê dikeyn. Em çavdêriya nexweşa dikeyn, harîkariya nêrsa eger me dît nexweşê me xerbitî an têk çû em pêk ve wek tîm kar dikeyn, harîkariya êkodî dikeyn bo hindê wextê nexweş xerbitî din em zîtirîn wext çareseriya wî bikeyn. Erkeke giring yê peristaret me li vêrê ser deriya wan a digel zaroka tu şê bêjî wekî zarokê wan e an wekî xişk û birayê wan e. Zorbey cara hindî nexweş dimîn te em bêjinê beşê firnîkê ve em wekû malekê lê tên. Gelek cara me nexweşiyê ji beşê firnîkê derê xistî îhtîmal e piştî heyvekê dua dibînî her serê derê Amed ketin. Boçî? Çimkî ne rojek û dua mayê di beşî ve çi dibît îsbaekê, çi dibît deh roja, 15 roja heta mangekî ê bimîte digel. لەدایکبوونی کۆرپەیەک پرۆسەیەکی ئاڵۆز و سەختە و پێویستی بە چاودێری چڕ و بەدواداچوون و چارەسەری بەردەوام هەیە. هەموو ئەو هەوڵانەش لەلایەن ئەو ستافەوە ئەنجام دەدرێت کە شەو و ڕۆژ لە جوڵە و چالاکیدان. هەر زاروکێکی پێتڤی بەشێ خود دەجبیتن ئەو زاروکە یان تازە بووی و نێ گەهشتیە یان ئاریشەیەک یا یا تەندروستی هەیە ژبەر هەندێ ژی دەمێ چیتە ڤی بەشی ئەو پەرستارێ لوێرێ وەسە سەرەدەری گەل دکەن وەکی دەیکەکێ پتر سەرەدەری گەل دکەن هەم پەرستارە و هەر وەسە ژی دەیکە ئەو دختورێ لوێرێ زۆری هەستیارە کو بۆ هندێ کو بشێتن ڤی زاروکی لوێرێ چاودێریەکا باش هەڤکاری دگەل پەرستارا بشێن ئەڤی زاروکی ژ وێرێ دەرباز بکەنە ڤە بشێت ژیانەکا بەختەوەر هەبیت. بێگومان پاقژکرنا وی، دانا شیری، چاڤدێریا ساخلەمیا وی هەمیش لایێ وی کارمەندی تێتە کرن ئەوێ ل وێرێ کار دکەت. Zarokên beşê firnîkê pêdivî sereteriyeka ciyawaz ciyawaz in. Stafê me mandîbûneka mezin pê vedibet. Bo nimûne spêdê ew ew stafê têt ew di şiftî de berpirse ji çend nexweşa, çar nesax, pênc, şeş li dîv jimara ew ew zarokên li beşî. Di dest pê ketin ji paqijkirina biçîkî, îlac, şîrdan, henasa wî û em bêjinê vital sign yanî fealiyatê heyewî tu bizanî kanê biçîk berev başbûnê ve çûye an berev xirabûnê ve çûye. لێرە ئەو منداڵانە 24 کاتژمێر چاودێری دەکرێن، زۆربەیان تا سێ مانگ لێرە چاودێری و خزمەت دەکرێت بەبێ بەرامبەر. بێگومان ئەو سەربازی ونن چونکو ئەو کارێ ئەو دکەن کارێکی لپشت چەند دەرگەها دکەنەوە گەل گەل کەسێکی دکەن هیشتا باش دنیایێ فێم نەکریە تازەش دایک بویە ئەو خەلکی سەرەدەری گەل دکەن و ئەو دایکا زاروکی خو تەسلیمی وان دکەت زانی چەند کارێ وانێ گرنگە هەر جارەکا زاروکەکی تەندروست دەنەڤ دەستێ دەیکێ جارێکا دی ئەو کەیف و ئەو شاهیە بۆ وێ خێزانێ بۆ وێ دەیکێ چێت بیتەڤە دنیایەکێ تینتەڤە. ئەو زاروکێ ساخلەم بۆ ڤی وەڵاتی و ڤی کۆمەڵگەهی دبیتە فاکتەرەکێ زۆرێ هێز بۆ پێشێ خستنێ. ژ بەر هندێ ژی کارێ وان کارەکێ پیروزە و ب ڕاستی ژی سەربازی بوونن چونگو نە دیارن. کارێ وان نەیێ چاڤ بەر چاڤە نە ل پێش چاڤێ تەمیا وە ل گەل کەسێکی دکەن ئەو کەسە نوکە وێ قیمەتا وی کاری نزانیت بەس ل پاشە ڕوژێ دێ دە قیمەتا ڤی کاری زانیتن ئەوێ بۆ هاتیە کرد. Ev e diyariya bernamicê serbazî win e yê kanalê Kurdistan 24 ku di bexşî te beşên xwe de ji li nexweşxana zarokbûnê û jinan û her wesa jî beşê xwe de jî nexweşxana hîviya zarokan. Bi rastî karekê yekcar mezin dikin ku bo qurtalkirina van van zarokê taze ji dey bin û pêwîstî bi van her du beşa in, weşiyayîne di salekê de rêja 25 sedê kêm kene ve. Her jî vî xelatîne em jî spasiya kanalê Kurdistan 24 keyin û bernameyê serbazî wan. Pîroz e.